صاحب میں گما گپ پتران کن گئے تو ڈاکٹر صاحب چونکہ املائے گپ تو جا تو یم توشے مزنے جیڑائی تو بنیادی طور شما چی سرپت بے جو کہ شما وقت ہمیں پیڑا گو سیادی دارے یا پولکاری حوالہ ہم شما کرداری تو اے چوں گشت کو تکان ٹاہت کو تکان تاکہ بلوچی املا کے ہستے یک اسٹینڈرائز ہوئی یہ کار ادارہ جاتی سطح کنتے گو میں یاد کن کہ ایک زمانے کے بلوچی اکیڈمی یا کہ ملا کمیٹی ٹائنک بوتگا اور چیزیں بات اودا کیسے کار کنک بوتگا اودا جتائیں زبان زانت کیسے بلوچی اہم آوارے تھا اوڑا تے بوتگا کہ جیڑا کو جائیں لاتے جیڑا کیسے آئیڈینٹیفائی کنک بوتگے تھا اور پتہ یہ فیصلہ کنک بوتگا کہ اے نویسک باں ہزارہ چگیش مردمانی سر دیمدہ باں پدا یعنی کہ رائے کہاں پدا مزید اسی سرا کار کنک بھی اور پدا دیم طرح کیستے ہیں مختلف ادارہ شیطہ انوال کنک باں آہنی ہم رائے زیرک بھی پدا متفقہ کیستے ہیں یک املائی نیمگا رویں نیمہ سارا چوش گو کہ ادارہ جاتی کارا وہ اما ادارہ کت کنن تے کہ یعنی گورا وسائل ہم استنتے گوں نو چوش نہیں کہ ما اشارہ گشنت مکنے اتفاق بے گے گپیں اگر کیستے میں اما کے اتنٹک ادارہ ہاں اما کے مثلا ما اگر یونیورسٹی یعنی گپا مکنے تا میں گورا گیشتر کیستے ہیں ریسرچ یا کار کیسے بیتے میں گورا باں ریسرچ جرنل کیسے میں گورا استا ایم فل پی ایچ ڈی لیور تیسس کیسے میں گورا آئے گا ہاں یا بلوچی اکیڈمی یا اندگا ادارہ کے استا گیشترین کتابانہ کیسے ہما چھاپ کرن تھے اتنٹک ادارہ ہمیشہ اگر ایشانی مردم کیسے متفق بے بان چوش کے منترہ گو کہ یک ڈسکسی بے گئیں یک کیسے گپے بے گئیں شاید درمیان نزدیکی پیدا بے گئیں اگر یہ نزدیکی مزید کیسے محکم بھی ہو پدا اتفاق بے بان آواریہ کیسے کار بکنا پدا اندگا مختلف پبلشنگ ادارے ہیں رسائل تاک و ما تاکانی کیسے ایڈیٹر استا یا گونڈوکیں ادارہ استا یہ درساں پدا بزور ہاں یک جاگہ بکنا اور پدا متفقہ یک کیستے ہیں یک رابندی نیمگر روگے کوشش بکنا تا یہ چوشی مشکلیں کاری نہیں بلے یہ انپرادی صورتہ بوتنا کا اشامہ اتانٹک ادارہ کیا یعنی گورا وسائل ہم استا یعنی گورا مردم پتران کن گئے تو ڈاکٹر صاحب چونکہ املائے گپ تو جا تو یم توشے مزنے جیڑائی تو بنیادی طور شما چی سرپت بے جو کہ شما وقت ہمیں پیڑا گو سیادی دارے یا پولکاری حوالہ ہم شما کرداری تو اے چوں گشت کو تکان ٹاہت کو تکان تاکہ بلوچی املا کے ہستے یک اسٹینڈرائز ہوئی یہ کار ادارہ جاتی سطح کنتے گو میں یاد کن کہ ایک زمانے کے بلوچی اکیڈمی یا کہ ملا کمیٹی ٹائنک بوتگا اور چیزیں بات اودا کیسے کار کنک بوتگا اودا جتائیں زبان زانت کیسے بلوچی اہم آوارے تھا اوڑا تے بوتگا کہ جیڑا کو جائیں لاتے جیڑا کیسے آئیڈینٹیفائی کنک بوتگے تھا اور پدا یہ فیصلہ کنک بوتگا کہ اے نویسک باں ہزارہ چگیش مردمانی سر دیمدہ باں پدا یعنی کہ رائے کہاں پدا مزید اسی سرا کار کنک بھی اور پدا دیم طرح کیستے ہیں مختلف ادارہ شیطہ انوال کنک باں آہنی ہم رائے زیرک بھی پدا متفقہ کیستے ہیں یک املائی نیمگا رویں نیمہ سارا چوش گو کہ ادارہ جاتی کارا وہ اما ادارہ کت کنن تے کہ یعنی گورا وسائل ہم استنتے گوں نو چوش نہیں کہ ما اشارہ گشنت مکنے اتفاق بے گے گپیں اگر کیستے میں اما کے اتنٹک ادارہ ہاں اما کے مثلا ما اگر یونیورسٹی یعنی گپا مکنے تا میں گورا گیشتر کیستے ہیں ریسرچ یا کار کیسے بیتے میں گورا باں ریسرچ جرنل کیسے میں گورا استا ایم فل پی ایچ ڈی لیور تیسس کیسے میں گورا آئے گا ہاں یا بلوچی اکیڈمی یا اندگا ادارہ کے استا گیشترین کتابانہ کیسے ہما چھاپ کرن تھے اتنٹک ادارہ ہمیشہ اگر ایشانی مردم کیسے متفق بے بان چوش کے منترہ گو کہ یک ڈسکسی بے گئیں یک کیسے گپے بے گئیں شاید درمیان نزدیکی پیدا بے گئیں اگر یہ نزدیکی مزید کیسے محکم بھی ہو پدا اتفاق بے بان آواریہ کیسے کار بکنا پدا اندگا مختلف پبلشنگ ادارے ہیں رسائل تاک و ما تاکانی کیسے ایڈیٹر استا یا گونڈوکیں ادارہ استا یہ درساں پدا بزور ہاں یک جاگہ بکنا اور پدا متفقہ یک کیستے ہیں یک رابندی نیمگر روگے کوشش بکنا تا یہ چوشی مشکلیں کاری نہیں بلے یہ انپرادی صورتہ بوتنا کا اشامہ اتانٹک ادارہ کیا یعنی گورا وسائل ہم استا یعنی گورا مردم ہم استے ہیں افرادی قوت ہم استے ہیں و یعنی گورا اما لیول مردم ہم استا زانتکار ہم استا آگا کیستے ہیں شیو استا گامگی جی بزوراں تا یہ جیڑا بگندگی شواری نیم گا بروتے ہیں ٹھیک ہے ڈاکٹر صاحب چونکہ ماں اگر پولکاری یا پٹو پولا سائدے بچارے تو مزنی پولکاری ہم بوتا چونکہ آئیا مگندے کے بلوچی زبان و ادب تاریخ سرا کتابی اردو نوشتہ کو تا ہم نے اڑا شاء اچھا کارا بچارے ملا فاضل سرا پٹو پول کو تا آئیے گاریں چیز دیما اور تک ہمیں کو شک بھی کہ آئیے قبر کہتے ہیں واجہ درگیت کا وہ دومنی مگا مگندے کے سید گنج کہتے ہیں آئیے مزنے ایک پٹو پول بوتا جدائیں دا مگشتاں چونکہ تو بلوچستان یونیورسٹی وابستہ ہے تو بعضی اسٹوڈنٹس یا بعضی پولکار کہتے ہیں ادھر رواں کا تو آئی پولکاری شما چپے ما چارے آ مروچی بلوچی زبان تھا لفظاں کے تھا چنچو ازگاری آئی پٹو پولکاری
ابتدائی زمانے کا میں گورا کہ ہمیں چو ریسرچ کار بیتگا ریسرچ کار کیسے ریسرچ چنا بیس کان تے گورا سند سرا کتی سند چچو کستے ہیں محکم سند بھی کیا رہا تو ایز اے ریفرنس کستے آ رہا پیش کرنے تھا ابتدائی زمانے کے کہ میں گورا ہمیں چو کہ ریسرچ بیتگا آما گوشت کرنے کہ نیم تحقیقی بیتگا بعض کیسے قیاساتانی بنیاد سرا گپ ہم کرنے بیتا گا چوش کے گول کا نصیر ہے اگر میں بیچارے ہسٹری لکھ کے تگے یا لفظاں کی کیسے پوچھدرا یا کیرچی کار کرتگا تا آ ریسرچ بیسڈ کیسے نیان تھے پر مجھے کہا کہ نیم تحقیقی کارا بلے سیدہ کے بلوچی زبان و ادب کی تعریف کیسے نوشتہ کرتا یا کہ وہ ہمشہ کہ آئیے چمدیس تو آئیے کیسے مشاہدہ تھا بیتگا یہ سرگوست بیتگا زبان و ادب مختلف ادارہانی گلانی ٹہا گوانی دیما رواگ و شاعری ردوم و لفظاں کے یہ وہ آئیے چمدیس تو مشاہدہ بیتگا بلے لاتے رائے کہ آئیے دیما آرتگا چوشکے کاسے وڑیا بلوچی زبان بابتا یہ بلوچی زبان بنزہ بابتا یا بلوچ راجی تاریخ کیسے بنیاد بابتا آئیے کہ ہمارا رائے دیما آرتگا آ را انچو واد گزگا چھ فد نوکترین کیسے ریسرچ لیکا اور آیالانی دیما آئے گا چھ پد ہم رد کنک کیسے نبوتگا مثلا ایگپ کے بلوچی بلوچ کیسے درا چھ آتگیں کیسے راجے نہیں بلکہ آمدے آئیے بنزے آمدے آئیے زبان ردوم ہم کیسے آمدہ چھ بوتا تا چوشیں بازیں رائے کے سیدہ ہما زمانے گا کہ آرا را انچو باز کیسے آسراتی نبیتا انچو باز آئیے گرا سورس نبیتا گا بلے آدرائیں گا فائیے کیسے مرچی ہم کیسے مستندہ باز سر مردم مرچی ہم اتفاق کنا اور کئی مولا فاضل سر آئیے کہ اما کار کے کتگا سیاہگی پٹو پولے شتریں نمونک بلوچی تو کا ہمیشہ ماوا حیران با وادی کہ شال اچھا کارا کیسے چارا چوش کے میں گورا کمفائلیشن کار و باز مردمہ کو تھا بشیر احمد بلوچہ ہم فاضل سر کار کو تھا فقیر ہم کرتا یا قوانین میں کلاسک شاعری سر دیکھے باز مردمہ کیسے کار کرتا بلے اما کہ سیاہگی نگدے کے رہبندہ آہانا تانا سیدہ کیسے فالو کرتا سیاہگی نگدہ سے مرادشن کہ مثلا تیگورا یکچیں شاعر شعرانی حوالیا چھے 200 ورژن با 200 جتاہیں مردمانی گورا وادی کے تو شعران عشقنے گوش دارے تا آیانی تہا آئین تا چک اما شاعر کیسے اصل شعر کجا آما آہانی سلیکشنہ کیسے تو چطور کنے ای درگتا ما چارتا تا سیدہ فاضل اسلوبیاتی اما زمانے کے لفظ و محاورہ ہے ہر چیزیں کیسے حیال داری کو تھا وہ امیر انگا یہ نقد تہا وادی کے یہ پٹو پولے تہا وادی کے آئیے سید فاضل شاعری سر وادی کے گپ کرتا تا اودا ما گندے کہ آئیے نقدی سینچم دے ما کہتے ہیں گو ما سید گنجے اگر تو کسی گپا کن گئے تو سین اور کو تگے تا باشا کہ سید گنجا وادی کے موانے تا ما وہ چو حیران بہیں کہ انپرادی صورتہ یہ کار چون کنک بوتا یعنی کہ یکی ویشن کے تو لفظاں در بجان لفظاں شوہاز یہ وقت یک الگ سردرد ہے کہ انچو 26,000 یا یہ گیش لفظ کیستے ہیں بنی لفظانا درگی جگ اور پدا آہانا انچوش کے لغتانی کیسے رہبند ہے اما رہبندانی ردا سائنٹیفک رنگا ہے نا ردوبند ہم کیستے ہیں بدے اور ہر لفظارہ آئیے معنی آئیے کیستے ہیں آئیے پوشدر اور امیر رنگا آئیے کیستے ہیں محاورگانی کی شینہ یا کیستے ہیں گال ریچے کی شینہ یہ درائیں کار سیدہ کرتگن درہ سائنٹیفک کیسے رنگا کرتگن تھے نی مردم ایران بھی کہ ایک نادراہیں مردمیہ انچو ایک کار کے فردی نہا ادارہ جاتیاں بعض مردمانی گا یا انفرادی صورتہ کرتگن اور مرچی ہم کیسے آنا مردم منن تھے سر دورانی ہم کم میں چونکہ 949 بغیر تب ابتاد واشتا بیران تب 28 سالہ مطلب انچو تو سر سید گنجا ہوتے گب بھی تو چرشی پد مدستہ کے چیزیں لغت دیمات کا چونکہ جامع دشتی صاحب لفظ بلا دے ناما تو بنیادی طور شما اگر ہم موازنہ کنے تو شما سیدہ چا آہنی کارا چنچو جتا گندے ویسے یک کی ویشن کہ جامع دشتی صاحب کے شعر اگاہ میں کہ لفظ بلا دیں اشیاء گیشترین لفظ اما ہاں کہ سید گنجا چی کیسے زورک بیتگا البتہ دیگے ہم شیتوں کا بعضین لفظ آنی چونکہ سیکنڈ ایڈیشن ات کے مزید شیتوں کا ایڈ کنک بیتا دیگا بعضین کیسے لفظ آرک بیتگا اشانی میانا اما کہ بنیادی پرکیں آئیشنت کے سیدہ اما کے ہوتی آب گیشین تگا چوش کے سیدہ گوشتا 25 آب ہاں اما آباں چھے ہر لفظے کے آتا سیدہ دا جاگا دا تگا آیا چھے در آرچ لفظے کے بیتا اکہ در بلوچی لفظ بیتا گا آئیشانی تا وہ سید گنجے تا ہوار کنک نبیتا گا ادا ما گندے ہیں کہ مثلا زوا آتے ہیں نی زواتا چھے شن زواتے لفظ ہم آرتا گا نی در بلوچی لفظاں
अमीर का जोएना चे या गईना चे या काफा चे हर लफ्ज़े के शंचुश के आप ज़ुरतगा नी आबानी वस्तत्र लफ्ज़ हम आरग लूटी नी गेश्तर हमा लफ्ज़ आरतगन थे कि आदर बलूची लफ्ज़ा आ बलूची ने अरबी लफ्ज़ा या कैसे फारसी लफ्ज़ा ये हम शंतों का हवार करतगन थे तब हमश का मागुशन के सैयदगंज हस्ते आ ये तहा 100% कैसे लफ्ज़ हस्ता आमा के मैं वती ज़ुबान है गा ऐसा कहते हैं आमा कार देमा बुरता बलशी तो का बाज दर बलूची लफ्ज़ियात मारता शानी बार करता तो डॉक्टर साहब चूँकि गए नहीं या काफ या फी तो अगर आंची लफ्ज़ियत का तो इदा सैदा चूँ कोता अमा लफ्ज़ कहते हैं गापे गुमल लिख किता या पिए गुमल लिख किता नविश्ता कोता बच्चे लाती लफ्ज़ अंचे ना के मुश्तरक मस्ता अच्छा लाती लफ्ज़ मुश्तरक मस्ता के बलूचिया हम अमा वर्ड गुशक बनते और पारसी था हम कैसे अमा वर्ड गुशक बन बाज़ अरबी है हम लफ्ज़ अब के गन पता मैं बलूची ज़ुबान बार जोड़ भी तक भले सैदा अमा हाफ के दौड़ दाते गा आहा नज़ायरें गाफार गई ना कैसे गाफिता बदल कनक ज़ुआता कैसे ज़ेता बदल कनक ई राबन सैदा कैसे देमारता भले सैदा जो दमे कुर्ता कि आइए लफ्ज़ बल देता हा गिश्तर हमा लफ्ज़ा के असल पेवर बलूची है कैसे लफ्ज़ा तो सर चूँकि माँ मौजूद ये नोखी दौरा मचा रहे हैं चूँकि शुमा कह रहा PhD MPhil या स्टूडेंट्स के हस्ता कहाँ मुख्तलिफ शोबा रिसर्च करना तो शायद रिसर्च या पट्टो पोल के हस्ती अच्छे अदा नोखी स्टूडेंटानी वास्ता या बलूची वानुकानी वास्ता रोल मॉडल जानक भी या बहसीत प्रोफेसर या शोबा एक प्रोफेसर बस्तर शुमा अच्छे महसूस करें मुझे सैयद मस्तरे कार वो हमें सैयद गंजे गए कि लिसानियात किस्ते रेदा कहते हैं गो इशियाबीत किस्ते सैयदा मुल्ला फाजुल सरा कार करता और सैयद ज़ुबान व अदब तारीख़ किस्से नविश्ता करते गई ज़ुबान व अदब तारीख़ किस्ते माँ गोश्त करें कि ज़ाहिरें या कासें पीरियडे अमा ज़मानगी किस्से चाहिए उदा तारीख नवीसी तो का मर्द में ज़ाती ओपिनियन ज़ाती राय हम कैसे आवार कपनते गो उद हमारा कमो कैसे निजूरी गंदगा कहते गो भले यक रिसर्च वास्ता के अमा की बुनियादी चीज़ें आयशन के यक ओब भी यक शौक की भी वती कारागों कैसे यक लगने भी यक कैसे इश्क की भी और ये चीज़ कैसे सैदा ची माइल कोट कने कि सैदा वाजी के कुजाम हम कारी है बाबत जेड़ता कि मैं ये कारा कना ताइया गो अमा इश्क अमी मोहब्बत अमी लगना गो के कार करता ये एक बलाएं सके ने कि मैं आयु के या कैसे हंसते स्कॉलरानी वास्ता कि कुजाम हम कारिए वादे की नीयत कना इरादा कना ताइयो वास्ता ये रंगे मर्दमारा कैसे हैं सैद रंगे मॉडल ये कैसे रंगपदी कनक कभी तो सर जो कि बलूची सियाग रास नबी से का मचारे तो बलूची ज़ुबान रबंदे नबी से के एक जवानी किताबी तो इशियश मचे सर बंद कि ये शायद इनफरादी तौर पट्ट पोली को था या इशिया देखे कसी कोमक जोरता या ये मुश्तरक तौर बनाने बुता जुड़कने बुता मुझे ना सैद ड्राइंग कार कैसे इनफरादी है अच्छा सैदा वती कारांतहा सैद कारांता देगे मर्दमानी बारो वंड कैसे मानने याद है कि के सैद रप्तना चिपद सैद अशमी अकेडमी वाजदारा कैसे बाजी मेहनत को था सैद गंजे सरा हम आया बाज मेहनत को था इंदे के कारानी हम सैद सरा आया मेहनत को था को भले कार दुरा के अमा के इब्तदाही बुनी के ये द्रोशुम आ सैदा वद्दात गा नी सैद स्याह के रास्त नबीसक कैसे बुंदरा सैद वती कारे भले मन सरपदवा के अगर कसे बलूचिया रास्त नबी से गलूटी आइए तवारंगो आइए अमा के फ़ोनेम हस्ते हैं आइए वाइस हस्ता आइए आवाज़ हस्ता आइए सोतियात हस्ता या आइए ग्रामर है ईशान अगर कसे रास्त नबी से गलूटी ता ये बुनियादी किताब है अगर ये किताब तहा सैदा के अच्छी गिशवारी करतगा ईशान अगर मर्दम वजीरी ता मर्दम हिच कैसे रदी करत नकनते ठीक है डॉक्टर साहब ब्रेक के बाद बुता पता नहीं मक्का मड़ा चार कौन चुके हैं प्रोफेसर डॉक्टर रहीम मेर साहब अगर पुत्रान कर गए तो आइया सैद आशमी पट्ट पोल सैद आशमी बलूची ज़ुबान लफ्ज़ा के तहा अमा तक कैसा सरकार को अगर पुत्रान कर गए चूँकि सैद आशमी अगर मैं गप्पा करें तो आइया बलूची शायरी सर है बलूची खासतौर पर दस्तों के सरा कार को ताई बाज़ें किताब चाप शेंग बुतगा तो ब्रेक पद मैं कोशिश करने के डॉक्टर साहब को आइए शायरी बाबत